بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على إمام المرسلين. نواصل مجموعة دراسة نصوص لتقوية وتدعيم سنة الخامسة ابتدائي. اليوم راح نقدم موضوع ثاني في تخومبلومون دو تيغ. هذا ينفع كامتحان نهائي وكامتحان تجريبي. طبعا الموضوع راه مرفق بي دي اف في صندوق الوصف. بدون إطالة راح نقرأ النص. لي تخومبلومون دو تيغ، الزلازل. Les tremblements de terre comptent parmi les catastrophes naturelles les plus fréquentes sur Terre. يعني أن الهزات الأرضية الزلازل تحتسب من بين الكوارث الطبيعية الأكثر تكررا على الأرض. Il représente un grave danger. هي ذات خطورة كبيرة. Parce qu'ils sont généralement imprévisibles. هذه الزلازل علاه تشكل خطورة؟ على خاطرش ما نتنبؤوش بها، غير متنبأ بها. imprévisible. Bien qu'un tremblement de terre ne dure souvent que quelques secondes. الهزات الأرضية ما تستغرقش ne dure souvent que quelques secondes. فقط ثواني ودير الكارثة. Ses conséquences sont considérables. يعني نتائجها تكون وخيمة. وخيمة considérable هي وخيمة. Les vibrations dévastatrices peuvent tuer des millions de personnes. Les vibrations هي الهزات. الهزات تقدر تقتل. Peuvent tuer des millions de personnes. ملايين من الأشخاص. Les dégâts matériels, المخلفات المادية تاع هذه الكارثة sont également très importants. هما كذلك مهمين على خاطرش يكونوا ياسرين. Avec les maisons endommagées, مع المنازل المخربة و même détruites هي المهدمة. طبعا تبقى البيوت المخربة ولا مهدمة. نمر لي كيسيون دو لا كومبريونسيون. Ce texte parle d'une catastrophe naturelle laquelle. هذه الكارثة الطبيعية اللي تحدث عليها النص واش تاعي. Répond par vrai ou faux. Vrai ou faux هي صح أو خطأ. Le tremblement de terre dure plusieurs minutes. يعني الهزة الأرضية تستغرق دقائق كثيرة. Le tremblement de terre est imprévisible. Le tremblement de terre غير متنبأ بها. Relève du texte un adverbe de manière. خرج من النص CCM. Souligne le verbe, le complément et encadre le groupe nominal sujet et le groupe verbal. يعني سطلي على le verbe le complément ou encadre dire dans un cadre dire le groupe nominal sujet ou le groupe verbal. Voilà la phrase. Les vibrations tuent des personnes. Écrit au futur. اكتب هذا لو فيرب وراه ندور على لو فيرب نكتبه او فيتور. اي سون جينيرالمون امبريفيزيبل. وراه لو فيرب دير لي او فيتور افيك لو برونون اي افيك اس. لا كيسيون نيميرو 6 اكري او سينغولير. اكري او سينغولير. نطلع لا كيسيون نيميرو 6. سي كونسيكونس سون كونسيديرابل. يعني النتائج تاعها تكون وخيمه. هذه الجمله حولها لي لو سينغولير. شوف علامة الجمع وراها، حايدها وكلمة ليها في الجمع حاول تحولها إلى المفرد. نروح للابخوديكسيون إكريت. ألوغ لابخوديكسيون إكريت، ريديج أون كاتر أو سانك فراز أن باراغراف دون لوكال تو بارل دان ميتيي كي انترفيان أور دان ترومبلومون دو تيغ. ترومبلومون يعني تحدث على المهنة. tremblement خطأ طبعا. tremblement de terre يعني تحدث عن مهنة عندها علاقة بالهزات الأرضية. n'oublie pas واش ما تنساش. n'oublie pas d'utiliser la première personne de singulier. la première personne de singulier واش تهو c'est je. le prénom je. voilà. ou employer le futur simple. Voilà la boîte à outils. عندي لي نون، عندي لي فيرب، عندي لي زادجيكتيف لي زادفيرب. نقرا لا بواط ا اوتي. لو ترومبلومون دو تيغ، سيزم. سيزم هو نفسه لو ترومبلومون دو تيغ. لي بليسي، لي بومبيي، لي ميديسان، لي انفيرميي، لي سوفتور ان مير، لي سولدا، لي مارتو بيكار، لا سياميتو، لي تونت، لي بيير. ايدي سوفي شيرشي الي ترافايي كاسي سوانيي سو بريزي فورت غروند نوبل براف. توت لي مو لي ممكن نستعملهم.
طبعا انا غيرت في هذا الفيديو طريقه الانجاز، دوك قريت لكم السوجي كامل والان راح نحلوه مع بعض. نروح للكيستيون دو كومبريانسيون. لا بروميير كيستيون، سو تيكست parle d'une catastrophe naturelle, laquelle, يعني الناس يتحدث على كارثة طبيعية واش تهي، سي لو ترومبلمون دو تير، سي لو ترومبلمون دو تير. فوالا سهلة، سي لو ترومبلمون دو تير. maintenant numéro 2 répond par vrai ou faux. la phrase numéro 1 le tremblement de terre le tremblement de terre Le tremblement de terre dure plusieurs minutes. Ah, c'est faux. أن الكارثة الطبيعية تستغرق دقائق فقط. La deuxième phrase, il y a les tremblements de terre est imprévisible. Le tremblement de terre est imprévisible. تستغرق فقط ثواني. غير متنبئ بها. Alors la phrase c'est vrai. Voilà. La réponse numéro 1 c'est faux et la phrase numéro 2 c'est vrai. Relève de texte un adverbe de manière. استخرج من النص un adverbe de manière. La phrase numéro la question numéro 3. La question numéro 3 relève de texte un adverbe de manière. Voilà, l'adverbe de manière, CCM, également. Voilà. Également, c'est un adverbe. La question là, vous dites comment qu'un a fait terre, mais on dit que la question numéro 4 souligne le verbe, le complément et encadre le groupe nominal sujet. Alors, souligne le verbe, le complément et encadre le groupe nominal sujet et le groupe verbal. Voilà la phrase. La phrase est les vibrations tuent des personnes. Voilà le verbe et le complément de verbe. واش راح ندير له؟ راح نسطر تحته. فوالا جو سولين لو فيرب اي لو كومبليمون. واش ندير؟ ندير اونكادري لو غروب نومينال سوجي اي لو غروب فيربال. فوالا لو غروب نومينال سوجي اونكادر فوالا اي اوسي لو غروب فيربال. ديرها ثاني dans une cadre une couleur différente. voilà هذا هو لو سوجي راه اون كادر، هذا هو لو فيرب راه اون كادر. راك تشوف فيه dans un cadre vert، ها لو فيرب سطر تحته وها لي برون ها كومبليمون اوبجي ديريكت راني مسطر تحتهم في زوج. روح لا كيسيون نيميرو 5، هذا مش لي لا كيسيون نيميرو 6، هذا لا كيسيون نيميرو 5. ايكري او فيتور، لو فيرب هو اللي نكتبه او فيتور. فوالا لو فيرب C'est sans. C'est le verbe être au présent. Le verbe être au présent avec le pronom il, avec s, il est sans. Mais au futur, c'est quoi? C'est se rend. O-N-T. Voilà, se rend. Voilà, la réponse juste. ديرها نوتر كولور باش يبان. فوالا ها هو. نتمنى ان الشرح راه واضح. اكري او سينغولي، لا ديرنيير كيسيون اكري او سينغولي، يعني حول المفرد. سي كونسيكونس سون كونسيديرابل. دونك هذه الجمله واش ندير لها؟ ندير لها علامه المفرد كاع تروح. سي ان ادجيكتيف بوسيسيف. كاتاستروف كونسيكونس نتائج هي بالفرنسيه كلمه مفرده. نقول لا كونسيكونس سي هو المفرد تاع سا. سي ان ادجيكتيف بوسيسيف، المفرد تاعها هي سا، ما نقولش سون، نقول سا. فوالا
كونسيكونس نقلع عليها الاس تاع الجمع. سون سي لو فيرب اتر او بلوريال. لو فيرب اتر او سينغولي سي او اس تي اي. اي كونسيديرابل نقلع الاس تاع الجمع. فوالا التغيرات اللي درتها. الوغ سا هذه هي دير لها نوتر كولور باش تبان. سيكونس قلعت الاس او اس تي واش غيرت ثاني غيرت لو فيرب اتر او اس تي فوالا وقلعت الاس من لي زوتر مو قلعت من الاس وقلعت من الاس دوك نروح لا برودكسيون اكريت طبعا لا برودكسيون اكريت هذه هي انا ديجا درت une production écrite معكم درك نتناولوها مع بعض باذن الله تعالى فوالا لا برودكسيون كريت جي بارل دو لانفيرمييه طبعا سي تا ميتي دان سوفتير جو كومونس ليكريتور كون جو سيري غران كون جو سيري غران je serai infirmier je serai infirmier alors je serai infirmier pour sauver les victimes le jeune homme morphine ndiru pour sauver les victimes dans les catastrophes naturelles les victimes voilà un point je travaillerai dans un hôpital ici il manque le hôpital dans un hôpital la phrase ça y est j'ai terminé la phrase ça y est fini alors je travaillerai j'utiliserai apostrophe l'estermel j'utiliserai qu'est-ce qu'il utiliserait les gants par exemple la seringue par exemple la seringue pour soigner les blessés des blessés. Voilà, une dernière phrase. Quel beau métier. Voilà, c'est une production écrite. Nous maintenant, faire la vidéo année à fait واش بان هنايا فوالا اني افدتكم انكم استفدتم معايا بالتوفيق لابنائكم وكذلك النجاح الابناء تاعي انا ايضا اللي شافت الفيديو واستفدت نتمنى انها ديري لايك حتى يتمشى هذا الفيديو في اليوتيوب وتشوفه اخواتكم اللي هم محتاجينه الى اللقاء في فيديو اخر باذن الله تعالى